السلام عليڪم. وعليڪم سلام ڪهڙا حال اٿئي. بس يار حال نه پڇ حال هيڻا سور ٻيڻا پڇڻ وارا بس هاڻي ڪونه ٿو چوانء پريشان نه ٿي يار ٻاڙ ڏاڍي لڳي آ. وري ڇا جي؟ ڇا جي ڇا؟ ٻاڙ لڳي اٿئي ته مان پڇائي ٿو ڇا جي؟ چانهه جي ٻاڙ لڳي آ. چانهه جي ڀنگ جي ٻاڙ به لڳندي آ سگريٽ جي ٻاڙ به لڳندي آ مان نه انهي ڪري يار پڇيو. چانهه اڄڪلهه اسان جي علائقي ۾ ايڏي آ هيئن گهر کان نڪر ته هيء هوٽل آ، وري اڳيون هوٽل آ، هوٽل آ ۽ هر هوٽل تي ايڏي رش آ ۽ صلاح مان ماڻهن کي ايڏي چانهه پين ٿا. اسان ته وري به ڪڏهن ڪڏهن ٿا پيون پر هن مهل منهنجو دماغ ڪم نٿو ڪري. مان سوچان ٿو ته چانهه جو جيستائين ڪوپ نه پيندس تيستائين مون وارو دماغ ڪم ڇڏي ويندو. ڀلي به ڪير جهلئي ٿو ڇا؟ ائين ڪيئن؟ ڏوڪڙ ناهي نه مال، ملڪ ۾ مال ناهي. پريشان سوچان پيو ڪنهن کي چوان، ڪنهن کي چوان انهي ڪري توڏي هلي آيس. هاڻ هيئن ڪر تڪڙي تڪڙي چانهه به گهراء. ۽ بسڪيٽ گهراء. هڪڙي ڳالهه ٻڌ اڄ يار مون وٽ پئسا به ڪونهن. ائين نه ڪر ڏس هاڻي جوان ٿي مان چوان ٿو مون کي پريشاني لڳي پئي آهي ته تون وري ڏبو ڏوڪڙ ڪڍ. اڄ تون پيار. روز روز مان پياريانء. سدائين مان پياريندو آهيان اڄ ڀلا تون پيارين ته ڇا ٿي پوندو. ڪڏهن تون پيارين سدائين مان پياريندو ٿو اچانء چانهه. يار هاڻي ان بحث ۾ پونداسين ته چانهه هلي ويندي يار منهنجو دماغ ڪم ڇڏي ويو آهي مهرباني ڪري چانهه پيار. نه بابا مون وٽ پئسا ڪونهن اڄ مان ڪونه پياريندو. بي جواب ٿو ڏين. ها سڌي ڳالهه آهي مون وٽ پئسا ئي ناهن ته ڪٿان پياريان. ڇا ڪيون يار پوء ٻڌ ها ڀلا هلون ٿا هوٽل تي ها چانهه جو آرڊر ڪري چانهه پيون ٿا ها پوء پي وري چونداسين يار معاف ڪجي اسان وٽ ڏوڪڙ ڪونهن ڪي اٿي هليا اينداسين. اڙي واهه توکي خبر ئي ڪونهي جي پئسا نه آهن ته وري اهو ٿانو ٿا ڌورائين. پوء ڌوئجانء منهنجي ڪري دوستيء جي ڪري. نه نه مونکي ڪهڙو لاچار مان عزتدار ماڻهو اتي هوٽل تي ويٺو ٿانو ڌوئان. تون به ته چانهه پيئندين نه. نه بابا اهڙي چانهه نه اها چانهه ڪونه پيئنداسين. ماري ڇڏي يار مون کي سوچڻو پوندو ته چانهه ڪهڙي نموني سان پيئون. اچي وئي. ڪٿي آئي آ؟ دماغ ۾ ترڪيب اچي وئي. ترڪيب منهنجو چانهه اچي وئي الائي ڇا. سوچان ٿو ته جيڪڏهن توکي به چانهه پياريان مان ها. ۽ رپيو به خرچ نه ٿئي ته. واهه واهه پوء ته سهي. اهو منهنجو دماغ اٿئي. هو. چوندا آهن نه ضرورت ايجاد جي ماء آهي. ها. ضرورت پئي، دماغ کي ٿورو زور ڏنم ۽ ترڪيب نڪري آئي. معنيٰ چانهه ملندي؟ بس اٿ هل مون سان گڏ چانهه هلي پيئون. هڪڙي ڳالهه ٻڌ، هتان اٿئون به ٿڌي ڇانء ۾ ويٺا آهيون ۽ چانهه به نه ملي ته پوء؟ اڙي توسان ڳالهائي ڪير ٿو ڄٽ. ها اها ڳالهه. هل هل دا هل چانهه پيئڻي آ هل يا هل. ايڏانهن ئي ڪاڏي ٿو هلين؟ توکي بابا چانهه پيئڻي آ نه. چانهه پيئڻي آ ته هوٽل هن پاسي آ نه. بابا هوٽل تي نه ٻئي پاسي توکي چانهه پياريندس. اڇا. توکي چانهه سان مطلب نه. ها چانهه کپي بس. هل يا. هل چانهه کپي بس ڇا. اڙي هڪ ڳالهه ته ٻڌ هيڏي پرائي واڙي ۾ ڪيڏي ٿو هلين؟ توکي چانهه پيئڻي آ نه. چانهه ته مونکي پيئڻي آ نه. چپ هليا. ها هل دا. السلام عليڪم خوشباش خير ادا ڇا حال آ خوش آهيو خير ويهڻ جو چئو ادا ويهو ها اچو ويهو سهي آئو ويهو ٻيو حال آ ڌڻي ادا ادا حال احوال خير هتان لنگهياسين سو ڏٺوسين واڙو هو ته مون چيو ضرور هتي مال ڀٽارو هوندو. سو مال ڀٽاري کي ڏسي دل چيو ته ديدار به ڪرڻ لازمي آ. سو ڏيو حال احوال ڀلا هي ڏسو هي جيڪي پرين مينهن آ اها گهڻو لهي؟ پرين مينهن جو سائين ساڍا ست لک رپيا. ساڍا ست لک بهرحال ڀلا جيڪڏهن هيء هيء اورين جيڪي مينهن آ. ڀوري. ها. ها جي. اها گهڻو لهي؟ اها توهان کي ملندي اڍائين ۾. ڍائي لک. پر يار هڪڙي ڳالهه ٻڌايانء، مينهن جي جيڪي بيهڪ آ اها هن جي ڀلي آ. تون ته اڍائي لک ٿو چئين، مان چوان ٿو ته پنج لک به سستا آهن. جي مون کي پنجين لکين ۾ ملي ته مان دير ئي نه ڪيانس. نه اصلي ڳالهه آ شيء ڀلي آ نه. اڙي چريا جڏهن اڍائي لک ۾ ڏئي ٿو ته پنج لک ڇو ٿو چئين؟ توکي چانهه پيئڻي آ يا نه؟ چانهه ته پيئڻي آ. ها بابا جهڙي مينهن جي بيهڪ آ ماشاء الله هي ته ڏهه لک به لهي. پر هاڻي مسئلو اهو آهي ته اسان ۾ هڪڙي ڪني عادت آ اسان مينهن وٺندا اها هون جنهن جي کير مان چانهه ٺاهي پهرين پيئنداسين جي چانهه چڱي لڳي ته مينهن اوڏي مهل ئي پئسا ڏئي پچڪائي وينداسين. صحيح آ توهان کي چانهه پيارينداسين نئين مينهن جي. بس ته پوء دير نه ڪر بس چانهه پيار. چانهه اهڙي من هجي بس. ٺيڪ آ ٺيڪ آ. اي تون چريا چريو ٿي ويو هين يا ڇا؟ هيڏانهن هيئن ويهه ويهه. ڳالهه کي ٿورو مان سمجهه ۾ نه آيو اڍائي وري پنج وري ڏهن لکن تي وڃي پهتي. توکي چانهه پيئڻي آ نه پٽيا. مان پوء ڳالهه کي سمجهيو نه. بابا ڪو مان وٺان ٿوري ٿو. سمجهي ويس. هاڻي انهي مينهن جو چانهه جو مطلب پيئنداسين. چانهه ٺهي آئي ادا. ماشاءالله ماشاءالله چانهه پيئون پوء ڳالهايون ٿا چانهه ڏسون ته ڪيئن آ. توهان ويهو توهان ويهو توهان ويهو توهان به پيئو ڀلي ڀلي پيئو. يار هڪڙي ڳالهه ڪبي. هائو. يار ڳالهه ٻڌ. مينهن به ڀلي آ، کير به مان سمجهان ٿو ڀلو هوندس پر چانهه ۾ مزو ناهي. مان هڪڙي ڳالهه ٻڌين؟ ڪهڙي؟ مون کي ائين ٿو لڳي ته جنهن چانهه ٺاهي آ نه، ها. ان جي هٿ ۾ شيري ناهي. ها ائين هوندو اٿئي، گهڻن جي هٿ ۾ شيري هوندي آ، گهڻن جي هٿ ۾ نه هوندي آ. ها. ڪنهن ٺاهي آ ڀائو؟ ٻئي ڇوڪري ٺاهي آ چانهه. ائين چئو نه. ها پوء بس اهو ان جي هٿ مٿان ڌوتل ڪونه هوندا. ان ڪري ٿيو ها. سڄو ڏينهن ڇيڻن ۾ ته ڀريا پيا آهن، تڪڙ پڪڙ ۾ چانهه ٿا ٺاهين، پڙهي نه هوندي ٻيو ڏينهن. ڀلا هاڻي ٻيو ڪو طريقو ڪيون. ٻيو طريقو اهو آ ڀائو ائين ڪر، ها. انهي مينهن جو کير ڪلو کن اسان کي ڏي، اسان چانهه ٺاهڻ جا وڏا ڪاريگر آهيون. ها. اسان گهر کڻي ٿا وڃون ته چانهه ٺاهي پيون ٿا، جي چانهه لڳي ڳاٽي ۾. واهه. ته توسان منهنجو واعدو آ، هاڻي جو هاڻي پئسا کڻي، پئسا توکي هٿ ۾ ڏينداسين، پنهنجي مينهن ڪاهي وينداسين. هاڻي ته صحيح آ، ائين ته صحيح آ. ۽ هڪڙي مهرباني ڪجانء، اسان وڃون متان پويان مينهن کپائي ڇڏين، مينهن اسان کي ئي کپي. اها اها مهرباني ها. ڪجانء. ها يار، شيء مون کي ڀلي لڳي آ نه، ها. اها تنهنجي مهرباني. پنج لک پورا روپيو به هيڏي هوڏي نه ٿيندو نه، ڳالهه بس پڪي. ٺيڪ. رکو ۽ کير جيڪو آ هڪڙو جڳ ڀري اچو، سٺو کير. ته پوء بس ڪلاڪ ٻن ۾ موٽي ٿا اچون چيڪ ڪري سڄو ها پاڻ چانهه ٺاهيندا ها ٺيڪ آ ٺيڪ هائو هي هٿ هٿ جو فرق ها فرق آ چانهه ڀلي هي پر ائين چوڻو هو نه کير به کڻي هلون وري.